الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تسالون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات، أحييكم بتحية أهل الجنة، ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. وبلين ربي سبحانه وتعالى قال لنا والحمد لله ربنا جاء ولتنو ديبسي إن شاء الله. وني عيد الحب وان جاما عيد غرتي گویا جالالا خومنی غرتي فالنتاين دايس جوغنا غرتي بغا غرتي عيد جالالاتين سيگه عيد شریعه خیستی غرتي میکا گویا ابا گویا هادا گویا عيد جالالا گویا اکنا فبراري 14 دوبا wanni jiru duuba ikhwaanii ummanni muslimaa rabbiin sodaachuu qabaa. مخالفة المشركين واجتناب مشابهتهم في أعيادهم. أمة مشركة أمة كافرة خلاف إساني فكاتشون رافقاتشون في أعيادهم إيدا ساني رد وغيرها والدتين الله واجب من واجبات الإسلام. درك أما قرتي إسلام ما لفخيس أصلي ونخن إيسا دفتي مال ترراتي إيدا جالالا والنجامة يجو. يقول الله سبحانه وتعالى ربنا التيوانجو يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء. وانجو ربي سبحانه وتعالى يا أيها الذين آمنوا يا والرب تأمني لا تتخذوا قدتنا اليهود يهودان قدتنا والنصارى نصاران قدتنا مال أولياء جلال قدتنا بعضهم قريساني أولياء بعض بعضهم أولياء بعض قريساني قري قرتي جلال ومن يتولاهم منكم إسنرى نمني سان كان قرتي لال جلال قدت فإنه منهم إسان الرأي. إن الله رب لا يهدي القوم الظالمين. ربين أمة ظالمة قرتي مجرمة ظالمة إن كجلت تناف ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار فتمسكم النار. أبو الرقرتي ظالمة خنت ولا تركنوا إلى الذين ظلموا أبو الرزالمة الذين ظلموا أنفسهم بالشرك أبو أمة الشركي دان قرتي في ميدي خنا ورا ربي كفر خن إسان التركتشو خنا ديسا إسان جل فيقو خنا ديسا درس فجافتني إسان جل ديمو خنا ديسا فتمسكم النار إبدا إسن تقع فتمسكم النار إبدا إسن تقع وما لكم من دون الله من أولياء. ربي أسد تحكمي قرتي جلال لي قرأتني سنين فنتاني. دوبا واي غرتي جاللا جاللتي رسولي صلوات ربي السلام عليه حديث سيئات عبد الله بن عمرو بن عاص رضي الله عنهما وانجي قال وانجي قال رسول الله صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم. من تشبه بقوم من نمني غرتي امته تكف فكاتي إسان مره خيساني وجه غرتي إذا جاللا جي إللي ديمتو في وجه ديمتو فتو هدو لما خينجا غرتي ومن بين دين الرا ومن بين ولالان خوان كان غدو هدو وجه ديمتو فتي إسي ولين غرتي فوتو خي إللي ديمتو غنو في الدبم. إذا من تشبه بقوم فهو منهم. نمني غرتي ومتى تكف فكات إسانو مرة. قال ابن كثير رحمه الله وأنجي في هذا الحديث دلالة على نهي شديد. رقا غرتي دنين غرتي جبا والتهديد والوعيد على التشبه بالكفار في أقوالهم. ابن كثير وانجي حديثني خنجي في هذا الحديث دلالة رقا على النهي أورغاتو على النهي الشديد أورغا جبدو يجو وتهديد الوعيد دنين غرتي إرا غرتي أجايبا يجو على التشبه بالكفار كافر فكاتشو. حديث نقول حديث أجايباتي مالت في الأقوال جتشوت سانيتين وأفعال دلقا سانيتين ساني فكاتشو ولباسهم إفتا سانيت وآياتهم أيضا إيدا سانيت وعبادتهم عبادة ساني إيدا ساني ساني فكاتشو إيدا غرتي إسان قدتن إيدا جاللا كوني وچو ديمتو فتي إلي ديمتو غناف. أجايبة. تناف عمر بن الخطاب وانجي رضي الله عنه أنه قال وانجي اجتنبوا أعداء الله اجتنبوا الرافقات أعداء الله أدوي ربي الرافقات في آياتي ميدا سانيرت أدوي ربي الرافقات يعني الكفار في آياتي ميدا سانيرت أدوي غرتي ربي الرافقات إيدا سانيرت. وقد جاء عن غيرهم عن غير واحد من التابعين تابعون يهدون في قوله تعالى جت ربي قلته ويتفسرا والذين لا يشهدون الزور أنها أعياد المشركين إيدا أمة مشركات جانين إيدا أمة مشركات والذين لا يشهدون الزوران. قال إمام إمام ابن عقيل وانجي رحمه الله إذا رأيت أن تعرف الإسلام إذا أردت نعم إذا أردت ويتفيت أن تعرف الإسلام إسلام ما بيخو يوفيت من أهل الزمان ورأي زمانك يجرر إسلام ما فلا تنظر إلى ازدهامهم على أبواب المسجد بل بل مسجد درا غرتي غوتني والركسو قوي سني مسجد غوتني بل بل مسجد درا تغرتي والركسو ساني لالين ولا ارتفاع أصواتهم بلبيك قوقساني الفلاني لبيك غرتي حجت مسجد غرتي ولا مسجد درت والركسو صلاة حجي قدوداف والركسو رت لالين هنجابر. لكن انظر لالي موالاتهم جال اللي قلتشو ساني كافرة لأداء الشريعة أدوي قرتي شريعة إسلاماتا ورا قرتي كافرة قرتي جال اللي قلتو أكسي لال لأنه صلاة جال اللي قلتو. إذن عيد الحب عيد جالala gartee guyyaa iida jaalala teenya jee huccuu diimtuu waliin uffatee ilillii diimtuu kannaaf. ومما يؤكد تهذير الإسلام من الآيات المشركين شريان إسلام عيد أمة مشركة عيد أمة كافرة دران درسي عيد الحبين كن إني جاللاهن Valentine Day خجان قرتي خوني قرتي حتى بكيسين الراغات كنيسة الراغات church خيسا غات ولكن church ين درون أبتي جرى مهاجرة تيجو إنجرو أنه خنجاني إذن دوبا قرتي وانجا وديسا قرتي ثبت دهاكا رضي الله عنه وانجي ثابت رضي الله عنه وانجي قال نذر رجل قربان تكو قرتي قدا قد على عهد رسول الله صلى الله عليه وسلم زمان ارقما ربي أن ينهر إبلا قدان قد قرتي قالك ألوفي ببوانة لف بوانا جامت فأتى النبي صلى الله عليه وسلم فقال وانجين إني نذرت أن أنهر إبلا يا رسول الله أني قالك ألوفين قرتي قدا قد بك بوانا جامتت. فقال النبي صلى الله عليه وسلم هل كان فيها وثن من أوثان الجاهلية؟ سنمني جاهلية قرتي وني ربي أسي قبر ما يرتي يوبدو؟ قال لا لكن جرو. هل كان فيها عيد من آياتهم عيد ثاني وچتي قرتي دقانيني خبجني؟ لا لا ميدا كيف دا عيد ثاني أچت دقانيني خبجني؟ قالوا لا لكي أچتن كبجن بكي نتقالوا فلو تنابي كدو قدا قده سنمني چك قبر منجرا انجرو إيدا چني قدني إن قدن. قال رسول الله صلى الله عليه وسلم إرقب ربي وانجي أوفي بنذرك. إذن قدا قرتي قدا خيقوتي قدا خيقوتي. إذن دوبا ونجرو واي جاللا جاللتي قرتي نمني مسلمة تكفرت جاللا قرتي حب الله جاللا ربي ربي سبحانه وتعالى جالتشو والذين آمنوا أشد حبا لله. نمني قرتي قرتي ربي المي مؤمنتوني ربي ساني أشد حبا لله ربي نزاب رجالة مؤمنتوني أجو ربي سبحانه وتعالى إذا بر ويتجالت وان نجيني قوتا وان ندي سنجيني فتا نما إذا بر جالتو أمري ساق قوتا تناف نمني رقودان قرتي وري إذا بر قرتي دبرتي فرندي جي أما جا مالي جي قرتي مراتي أخيرا قرتي چرکی دربائے چو چرکی در ونچ افتی قیاسا قبتی جاللتی قیاسا قبتی ابا سادی دم یا فر قرتے دوبرتو مفارسو قرتے لفاقے اتی ملائکو مجاون. یا اخی عبادہ کو دی عبادہ کو دی ربی خفارس ربی سبحانہ وتعالی نمنی کرتے علمی نما نمنی ربی سبحانہ وتعالی جالتو گلے نمنی ربی عیسیٰ جالتو نمنی رسول صلوات ربی اسلام علیہ جالتو جاللتی تن. إذن دوبا کرتے یہودا فی نصاران وني إسان قرن تناف ولا لا تجد قوما جي ربي سبحانه وتعالى لا تجد إن قرت قوما أمة يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله نما ربي في رسول قرتي خلاف إساني جالتنا قرت أبدا نما ربي في رسول خلاف كم جالت ولو كانوا آباءهم أو أبوتي تيسن وأبناءهم المان ساني ليوتان المخي خرب بكفر أبا خرب بكفر لا أبا خرب بكفر تولتني أولت ولكن ما مسلمة خبراء أبا خنتين خمسلمات الرجال التابا خدرة إمو أبا كي أكسر راقبة تولتي أولو جال لمو أبا خي خرب بكفر كستين جالت تويتشو نما مسلمة جالتا تناف وني جال لجاما جالالاتي وني بيخو قبدو